اتکا پدا ہلکا بہار، اتکا پدا ہلکا بہار، سبز بیستگاں مسکیں ڈگار، وشنت مرو سیل و ندار، جی کوچگو زید و دیار، مرگانی گوں وشیں توا، ترانک دلا کہتے ہزار، ہر نیمگا چماں شہار، درچکاں سری درچکے قطار، اے موسما وشیں شکار، کہتے پدا آسیں لیوار، سوچی تو کنت کاہام فلار، گلگر کو نوکرودیں کشار، من ہما آداں زراں، جیڈاں دلا نامش گراں، ساچانی نود و جمبراں، وشبو صداپ و کلفراں، گنجگوں وتی زہریں براں، کادانیں چشگوں سمڑاں، منجیں کہیر گوں شنگراں، پنسیں کنر برو براں، آکوہ برزیں تیہوراں، شنگت رمگ ماں کاچراں، اتکا پدا ہلکا بہار، سبز بیتگاں مرند و شنز، اجگیں بوانٹ جاوڑاں، گوں سورگو مسکو رگت، جی گرنچنے سیورو ندگ، لانٹی گوماد و شمل، رزو گوں بیتاکیں کلیر، اسبوت کو دانیچو ملنج، شمشو گراپات پیملو، شاتر رگو کلچ کو کا، سورج کو شرکا ہو حالکو، کنٹک بریں کو ہی شگوش، مکیں کپوچم دتکیں، اتکا پدا ہلکا بہار، دور گیر کیت پیسری، زردوں ہما آداں زری، دوروں گیر کیت پیسری، زردوں ہما آداں زری، بار بند کجنت آوشتری، گارن تھما وشکشی لچ، آشنزو آپادو رہت، اشنزو آپاردیم و رات، گوربن گما نقشیں کتب، پینڈو ہما پاندکو پاند، روگن پسو گو کی بچ، روگن پسو گو کی بت، آوشتری شیر سور تامین، روچے سرا گرمیں پنیر، اتکا پدا ہلکا بہار، وشیں مروچ سیل و ندار، آترانگاں گیجیت کپوت، کوکو کناں صوبے سرا، آترانگاں گیجنت کپوت، کوکو کناں صوبے سرا، گارنت برنگ کو کاپراں، جوہان گما ڈالو پگاں، وادی کے کشار رون بوتگا، بستو کاداں کرتگا، پرماش ماشو گتکگا، گتکو گواپش کرتگا، گواپ آرتگاں جوہان سرا، جوہان پما وڈی سرا، چپتگو دان کرتگا، ارداتگو گواتی سرا، ڈال و پگش دور کرتگا، دانش مفاتاں کرتگا، اتکا پدا ہلکا بہار، دلترانگاں آہدی گلیں، مشکانی آپاں ترونگلیں، ازگو دوگو مستگاں، تیچو ڈلو کو جنتراں، آماشی بٹگوں روگناں، کٹگو زرتیں تیجگاں، سورو نانو ارزنی، من موسما کائنت، نہ ہو پپوک کہتے حیال، وادے کساں ماں بیتگیں، وارتگ مدر ماں گراستگیں، مچاں چیرا نشتگیں، گبو گڑا گوں رستگیں، یک یک نثار گالاں کما، دور وشتاں نوبت ہما، ہجبر نبم ان بے سما، یکتاسی آب 100 سال وپا، اتکا پدا ہلکا بہار، وشیں مرو سیل و ندار، اتکا پدا ہلکا بہار، اتکا پدا ہلکا